ada banke wanta kataka garte wasid orkun jolle khaysa dibba yo sigodan abanke dibba yo sigode hatite dibba yo sigote ati hada abakhe garte wan isan sirra barbadan gututti khannida gututti hada wal bir wan isan simidan mo dis iradabrif ana baki yakena gode hatiti yakena gote abaki yera nu fajafte demte abanke nyanu gudise شوف أكنا يتي لا جاهلة لا تعرف شيئا هاتي تبر سيدلو قفان حقا كيسي خفلون دنديس يتي غرتي دقيقة انغسن تو اغرتي افان ديتي ديبت أبان كي غرتي أكا أدي الدنيا ردفتو سبباته قفان قالت أبان كيتي خفلون دنديس أبان كي نكنا هرر نفجاسه لأنه هاتي غرينيس والنسين وديستو أبان كي سنما أبان كي سخكنا يا أخي جولي همتم برسيزين هذا أتلين كأبا هاتي تيسنا كنا إيسي سيفي غرتي هذا ثاني في سجد دورة دبين إنا سوين المان كترت اترك ليش إنا سوين المان كترت أجندا خيتي في خجارتي تيتي المان كترت إنا سوين ليش جولي نجا أنا قدتو سمو نجياتي ناقودتو جولين إذن وريك كانت نمخنا سمي في هستي في بلا كلا برسيسو إين هذا في أبا تاي هذا قرتي إسام برات يامت تاي هذا قرتي إسام برات خير سنقوتي بر أنا الرفاجة أفتي سن ديمتي كنو ديمتي قرتي أكسيتي ماري تاتي رمتي أكسيتي من تكشو تاتي جي تاي تيازو كتاب قرتي ركرا كتاب شري إيسي سيفي أجندا غرتي خي تيفي خسي أتمان كله بدو ديمين صندوق خيسا كله في ديمين أجندا خي تيفي خسي يولي رقدين نقين أجندا خي تيفي خيسا المان كيدي رقدين نقين أتلين أكا جولين تنغرتي بل غرتي دوبرتي يو غرتي إسين أبا إسيدو بيفتي تلفون مالك إرقوديسي تلفون إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة دلالة وكل دلالة في النار. معاشر الإخوة والأخوات أحييكم بتحية على الجنة ألا وهي السلام عليكم ورحمة الله وبركاته. وبلين رب سبحانه وتعالى قال لنا أجي والحمد لله ربنا جاء ولتنو دي بسي خليوان الرادب بني علان نما اينيو تجتو إنم نخن ونتي والجالون
angoo qabaachuudhamoo kabajaa qabaachuudhamoo qabeenya qabaachuudhamoo moo heddummina gosaatiin immoo maali waan jaamu addunyaan tun dhugaadhaa aalamuma ajaa'ibaati aalama ajaa'ibaa aalama addaa aalama kana malee hin daleyne dhuga kuni jiraachuu qabaa qabeenyi ka gartee gizee gartee namni tokko fuudhuudhaaf dhaqe gandaa gurbaan maal qabaa jaan imaana ni qabaa imaana ni qabaa bara amma masgiidaa amma wajji dhufne imaana san hin baannuu jaan duuba egaa abdi numa jirra wallahi duni umatana nu dadhabamsiisa gidee gidee imaana ni qabaa jennaan amma masgiidaa wajji dhufne jennaani ni salaataa ibaadaa isaanii godhaa jennaani imaana boosan hin baannu kana baannaa jaan mallaqaa beeki duuba alaa kulli haal imaana lachuutuunuma qabaadhu ati imaana rabbitti amantee rabbii kee khaaliqa kee waytaatiisatti amantee khaanillee numa harkatta dalagattee fiddaa inshaAllah biidhnillah rabbi subhaanahu wa ta'ala sumaaf kanna siif kannaa غفور الرحيم ربي سبحانه وتعالى واجفاف نفديس آية حديث غليد وبقرتي دامني حديث أنس بن مالك رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال لا يستقيم إيمان عبد حتى يستقيم قلبه ولا يستقيم قلبه حتى يستقيم لسانه حديث نخون حديث عجائبات لا يستقيم إيمان عبد إيمان نقبرتشا قرتي إن سبتي رجئي قرتي قد اندابتو حتى يستقيم قلبه أنك قلبي إنسان رقاتي قد دابتو لا قلبي في إيماني ولتيدا قلبي في الربني ولتيدا قلبي في قامني خينيا ولتيدا موتر عجائبات موتر عجائبات خادات إذا لا يستقيم إيمان عبد لا يستقيم قد اندابته هرقوا انسبتوا إيمان عبد إيمان قبلتش حتى يستقيم قلبه وانك قلبين قد دابتت ولا يستقيم قلبه قلبي اللي رقاتي قد اندابتو نوسواستي قربرا في دي ترقمنا في دي ترتكا أسمى واجالتي أسمى جبتي أسمى وان غاري جالتي أسمى وان شري جالت جبتي أسمت قرتي وان غاري جبتي أسمى شري جالتي لا يستقيم قلبه حتى يستقيم لسانه قد أبستينسي رقعينسي قرتي قلبي دا الرمني جزي رقعي قلبي رقاتي إذن دوبا قرتي إيماني شورة قدا تبت قلبين شورة قدا تبت فإذا استقام القلب استقام الجوارح yoo qalbiin gartee raggaate qaamni illee ni raggaa'ee gartee qaamni adaba godhata
yoo qalbiin raggaatee qalbiin tun sabattee qalbii yoo sabaata qabaattee sabaata yoo qabaatte استقام الجوارح قامن اللين قرتي ناموسا قب إلا أسكيساي قرتي أسكيساي يو دبين تولتي يو قلبين تولتي إجي تولتي يو قلبين تولتي أرمني تول يو قلبين تولتي غوري تول يو قلبين تولتي هركي تول يو قلبين تولتي ميلي اللين تول ميلي يو قلبين تولتي ميلي بك ربين فدو ملين داي اندكو harki waan rabbiin fedhu maleen qabatu gurri waan rabbiin fedhu maleen gaggeeffatu iji waan rabbiin fedhu maleen laaltu وإذا استقام اللسان استقام الجوارح الربني خين يقول له ويتا رجع ثبته قام اللي ثبت اللسان واللسان ترجمان القلب الرب يجون سما بلو غرتي قلبيتي وان قلبين فيتو الربا دبت وان قلبين فيتو الرمني دبت دوغا وان قلبين فيتو الرمني دبتا قامتو اسكيزا سيغدون فتي نباس يوم من الايام يخاغزياتي الدنيا دبدي يخاغزياتي دوكب ستي يخاغزياتي وان تكتاتي باسا وان باسو وخاقزياتي وان جيشتا كوفي لما جتين قباسا duraanuwati gaariin aan qabdu duraanuwati akkana jee gartee gannak haq isaa jechu haq isa idan duuba itti yaadda'uu qaba namni kun qaama isaa tolchuu irratti qalbii isaa tana xaarsuu irratti qalbii tana dhiquu irratti qushashni gartee gizee huccuu teenyarra bu'ee hin feenu beek hijaaba keetirra yoo gartee qushashni bu'e huccuu tee adiirra yoo gartee qushashni bu'e ni feeta sanii ni deemta hin deemtu huccuu san firraa jirtee magaalaa dhayita akka maleetti yaaddoyta akka maleetti xiyyeeffatta idan qalbiin akkasit dhiquu feeti akkasitti xiyyeeffachuu feeti waan yahtamma bihaa gaayata alihtimaam أكانت يادو قبا فإنهما يعني القلب واللسان قلبي في الرمني سلاح إن سلها سلها البدن يوجري لمن تولك آما قلبي في الرمني يوتولن قامني تول وإن فسدا فسد البدن يو إسان بدن قامني لني بدن أبو خيا خنا خيسيسا يا برنغر نمني غارين خيان كون غارين أنكبو خيان كون وان غاري وننجو نما خيسيسا بدا قامني ساتسني بدا وركنت أفاني غرتي وان انتاني ياسو خاربني غرتي بدا خاربني سا غرتي سمي مثالو ما هي برسوني غرتي رادار على أكسي arraba gizee ciisi arrabsu gakkee daaraasi godha dhukee sikkaasa yaaqi qalbiin tee yoo waan gaarii ka yaaddu taate nama arrabsu nama waa godhu nama akka malee dhiisi wanni ka qalbii fi arrabaa nama yaachisaan jiru ka garteeti xiyyeeffachuu qabna وإن فسد فسد البدن وإن فسد قلبي في الرمني وبدن قامني شفتني بدا رقان نجرا كقامني شفتي بدا قلبي يو بدك قامني بدا ايني بدا الرمني يو بدك قامني بدا ايني بدا ما لغرتي رقان حديث رسولات صلوات ربي السلام عليه ارقمان ربي وانجي ألا وإن في الجسد مضغة ألا دمك وإن في الجسد قامنا ما خنا خيسا مضغة فون تكاتو كوجرا فون شيلجو جانين فون تكاتو كوجرا قامنا ما خنا خيس ألا وإن في الجسد مضغة
مدغة يجون فونة الكيرة خاتي كنا تجنينتو تكا فون تكا تكوجر إذا صلحت صلح الجسد كله فون تكان سيوتو لك آمني شفتني تولا وإذا فسد الجسد كله يو فون تكان سنبدي آمني شفتني بد ألا وهي القلب ألا دمك وهي يسين سن القلب قلبي دا تولينسي قلبي دا تولينس ميلات تولينسي قلبي دا تولينس إيجات تولينسي قلبي دا تولينس الربات تولينسي قلبي دا تولينس قرات أكسي دبين إلا ورق قلبي وسخويتك قلبي نكوف ستي كيباداس ديدي صلاتاس ديدي فرشوس دوغي نماس الربسي أسر وام فدقودو إلا قلبي نكوف ستي إلا قلبي فيان قبتو إلا دبين قلبي تنجبدو إلا قلبي تن إيغو فيتي وقال عليه الصلاة والسلام عن اللسان إرجمان ربي الرب ديما خنرا وانجي إذا أصبح ويتغنم فتى ابن آدم المي آدم كن فإن الأعداء كلها قام نساء شفتي تكفر اللسان دجا يا الرب جانين فتقول اتق الله يا الرب ربي صداد قام خنا جابر ويتغنم سوبي غرتي غنما يچو إيغا ركوبها ما غرتي قلبي خن الرب غرتي بدا خنان يا الرب اتق الله فينا يا الرب غرتي او ربي صداد يا الرب قام خنا جو سبب خيتين غبنا سبب خيتين لا خمنا يا الرب اتق الله ربي صداد فإنما نحن بك فإن استقمت استقمنا يا الرب يو أتي رقاتي قد أبت نتيس قد أبنا يا الرب يو أتي ناموسا قبات ناركي لين خينيا ناركي ناموسا قبا إجي ناموسا قبدي قري ناموسا قبا إيقا فإن استقمت استقمنا يو أتي قجل تنوتني قجل يو أتي جلت تنوتي لين جلن يا رب ربي صداد دوننا لاخين إنيو جان قام شوفا جان الربان إذن دبين الدو هلاخ دبين الدو جبدو إذن من هو أفضل الناس إذا جالان نماين ليس أفضلهم جاها أي شرفا نما غرتي خبجا قدو قبو صدركا قدو قبو سني جالان نما أو منصبا نما أنغو قبو أو مالا نما غرتي قبينيا قبو إيقا من هو أفضل الناس أفضل الناس وإنما من حمل قلبا سليما جالان نما قلبي غرتي قلو قبوابا وجاء سيقال إذ جاء ربه بقلب سليم نبي الله إبراهيم كزي ربي سبحانه وتعالى ربي ساتك قلبي سليم قلو دان نمني قلبي خيسي سان نجيا أمني هواسني خيسي ساني بدا دلوني ساني بدا دلقان ساني بدو بيتي ساني اللي بدو لأنه كجروتي خيس ساني أما أكجروتي هزدي أكجروتي وان همتو زيادو أكجروتي إلى الجبدا سيك أباچو أتيوم إلى الشيخ إلى الشجاريتا المناماتف أتيوم فرخيتي في الشيخ إلى الشبريداتا أتيوم قرتي أبليان كيتي في الشيخ إلى الشبريداتا إذن الحسد حسد وانيون تغرتي أبليان نبي الله يوسف مالي فبان كينيا خبا إسا
isa jaalata jechuun eelad darban namni akka nabiyullaa Yuusuf mokkorame jira imtihaan kabiir mokkorri ajaa'ibaa obboleeyyan fuudhanii eelad darbanii وجاءوا بدم كذب جاء ربي سبحانه وتعالى ديغا خيجيبان دفني uccuu isaa gartee dhiiga dibanii yeeyyii nyaatee ati silaa'uun hun dhugoomsituu yaa abba ka duraan bar gizee maslahaa isaanii faarsil ma'ana akhaanaa jaaniin gizee gartee maslahaa isaa ilmi namaa kun gizee maslahaa isaa akkana abooti bar nama gaariidha abooti bar nama kanaati siin jaa gizee waan san sirraa fudhatee gizee wanni san jijjiiramte inni moo namaaboo jaa bar qalee kan iteefi qalee bar waatti gooteefi bar namaaboo san siin jaa laala obboleeyyan nabiyullaa Yuusuf gizee maslahaa isaanii arsil ma'ana akhaanaa jaa obboleessa keenya nu wajji ergi wayta gartee obboleessi gartee achi Yuusuf jalaa hambisee maal jaaniin as garagalee inna ibnaka saraqa jaaniin ilmi keeniyaati ilma kee jaaniin laal akhaanaa jaaniin gizee maslahaa gartee gizee waa fudhachuu waa butachuu deeman faayidaa isaaniitiif akhaanaa jaaniin wayta gartee obboleessachitti gartee Yuusuf hambise nama gartee kubbaayya dhabnee ennaani jooniyaa isaanii keessa kaa'e yaani jooniyaa obboleessaa hambisuu deema obboleessaa ka garaa tokko jechuudha obboleeyyan kaangoo kudhan kaan jooniyaa isaa keessa gartee ciqe fattashee cufa fattashee jooniyaa isaa keessaa baase kubbaayyaa obboleessa isaa ka gartee garaa haadha takkaa jechuudha nama kubbaayyaa keessatti agarree jazaan isaa maali yannaani jazaan isaa gartee sanuma gaa khalaas hidhuudha jaaniin ragaa baan ciqe isaa baase duraanuu beeyna gartee kunaattuudha obboleessa isaa tokko jiraa gartee Yuusuf illee beeki nabiyullaa Yuusuf illee chuutti laal galanii maal jaani inna ibnaka saraqa jaaniin ilmi kee hate inna ibnaka saraqa laal nama tokko ka ati jaalattu yoo inni dhukkubsate maal jaan abo bar rabbumaa mokkoree bar ni mokkorome abo mokkorriidha imtihaanuma rabbiiti jaan namni isaan jaalata yoo dhukkubsatee amata dheeraa gartee sireerra ciise rabbumaa mokkorruma gartee jaan yoommoo namni isaan hin feene dhukkubsatee laal kunoo zaalimaa bar isaa zaalimaa bar akkana kunoo rabbiin sireerra ciibsee jira zaalimanni hattuudha سيقاله التغير إذن كيسي غي وانا تهمين يقبدو الباس همين يقبدو الباس تنافو أفضل الناس نينيويت نما قرتي من حمل إنما من حمل قلبا سليما qalbii gartee onnee qulqullu ta waan gaarii malee yaanne ta istii namatti yaanne ta gartee waan adda addaa shiran xaxne sani abbaa qulqulluu nagaya taati yoo shiratti xaxxe illee gartee firra arrasii dabartu innahu huwa albarru jeeban rabbiin subhaanahu wa ta'ala rabbiin subhaanahu wa ta'ala خجرتي حق أخي جوتو تدبا دبا سيخنة خيواتي حق أسا الرفستي مو إرسي خطو إرسي خطو على سبيل المثال بر الوالدين جي ربي سبحانه وتعالى بر الوالدين وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إذن بر الوالدين ويتجان هذا بانكي وان تك قرتي
waasin orkun ijoollee keeysaa dhiibbaa yoo si godhan abbaan kee dhiibbaa yoo si godhe hati tee dhiibbaa yoo si goote ati haadha abbaa kee gartee waan isaan sirraa barbaadan guututti kanniidha guututti hada wal bir waan isaan si miidhan immoo dhiis irra dabriif an abbaa kiyya kana godhe ati tiyya kana goote abbaa kiyya nu facaaftee deemte abbaan keenya nu guddise shuf akkana yetti laaladhu jaahila laa ta'rifu shay'an haati tee bar si dhaluu qofaan si da'uu qofaan haqa isii kafaluu hin dandeessu yettee gartee daqiiqaa hanga san du'a gartee afaan dhayitee deebite abbaan kee gartee akka ati duniyaara dhuftu sababaa ta'uu qofaan galata abbaa keetii kafaluu hin dandeessu abbaan keenya kana haadharra nu facaase li'annahu haati gariinis wanni isiin odeeysitu abbaan keessa nama abbaan keessa kakkana abbaan keessa kakkana yaa akhi ijoollee hamtuun barsiisin haadha atilleen ka abbaa haati teessan akkana dhiisi siifi gartee haadha isaaniitiif si jidduudha dubbiin hinaasawiin ilmaan keetirratti utruk dhiisi hinaasawiin ilmaan keetirratti ajandaa keetii fi hajaartii teetii ilmaan keetirratti hinaasawiin dhiisi ijoolleen nagayaa naa guddattu sammuu nagayaati naa guddattu ijoolleen idan warri kanatti nama kana summii fi histii fi balaa qalaa barsiisu eenyu haadhaa fi abbaa taa'ee haadha gartee isaan biratti hamata taa'ee haadha gartee isaan biratti akkana isin gootee bara anarra facaaftee isin deemtee kunoo deemtee gartee akkasitti maarree taatee heerumte akkasitti mintiqishoo taatee jee taa'ee haasa'u kitaaba gartee irra qaraa kitaaba sharrii dhiisi siifi isi ajandaa gartee kee tiifi kasii atummaan qollofadhu gabadhu deemin sunduqoo keessa qollofi deemin ajandaa keetii fi kasii ijoollee irra gadi naqin ajandaa keetii fi kaisaa ilmaan keetii irra gadi naqin atilleen akka ijoolleen tun gartee bal gartee dubartii yoo gartee isiin abbaa isii dubbifte telefoona maallaqa erguu dhiisi telefoona yoo isiin abbaa isii ilaaladhu dubbiftee balaatti buuftu jira haati eeshaaqi hadaa min aljaali beekadhu gaayatul jaal yoo gartee gurbaan isaa inni guddisee inni mucaan kun isaa kun haadha isaa dubbise telefoonaan dubbisee waa ergeef balaa buusa tana tagaa takka waa takka isiin godhin ilaaladhu silaa ilmii qabaatee haati tun itti laffaate dhaltee jirti haqarraa qabdi haa gargaarummaa ta'e dhimmi keetiif kasii immoo wal dhabiinsi keessan mucaan kun immoo haa gargaaru haadha bira dhaabbatu haadha maal goota laalladhu namni keeysisaa hamaa qalbiinsaa wasakaa qalbiinsaa badduu qalbiinsaa xuriidhaa qalbiinsaa gartee dhukkuba qabdu dhukkuba hammeenyaa sharrii dhukkuba hisdiidhaa dhukkuba hijaa hijaa ama meeqa dura akkana maaree yaa akhi dhiisi bakka utruk idan qalbun saliim jechuun taphaa miti afdalu nnaasi man hamala qalbun saliim caalaan nama qalbii gartee tanaboo bareeddu qulqullu ولا تخزيني يوم يبعثون يا ربي قويا قرتين ما يخاف تسنن تكيسين جي نبي الله إبراهيم يوم لا ينفع مال ولا بنون قويا هورين مانا مانقون قويا إلمون مانا مانقون إلا من أتى الله بقلب سليم سلمت من الشرك سلمت من البدع سلمت من الحسد شركيرا بدع في هزدي في مالي في دوكو باجو فراو نجيتات إذن نمني قرتيك قلبي نجيا قبو جيروني سالي نجيا غاستريك انقبو ديغا دنفان اتيولين كو سيقالي مالتو ديغا دنفا والكاس هزدي قرتين ني قلبي قرتين دوكو با همين جن نقبو خان هاي نمني واركتوني ركتني چنكما ماركتن جا maali gaasirikiitti maali ni aaree bar dhiiga danfaa gartee maarree jee unoo diinitti ol ka'ee gartee aaree hospitaala geessan maaltu si aarsa billaa aleeka
نمني قلبي قرتي قلب سليم في أتي ديمو لا يغضب لا تغضب أوصيني يا رسول الله يا رجما ربنا دامي إنني لا تغضب جيل دلني وأنتو فرنو مدلنتات إذن قلبي انت ركوب ستو وأن مدلن سيسو في خانتو جرا عتي دلن سورة دلنو قبضو قرتي يو خرماني ربي تكمي سيري ربي يو شابي دلن كرسولي صلوات ربي السلام عليكم سيري ربي يو تكمي دلن كان أجت جروتي مال كي اصبر يا أخي اصبر أبسي كبرتا أبسا وفدو متانو نياتني أكسي ديسا قراتي فردا قلب سليم قلبي تيتنا كل ليس إذن دوبا إسيتنا مالتو كل ليس فمن أعظم النعم أن يحمل المسلم هذا القلب النقي ومن أعظم النعم إرى بدون نعمة رب سبحانه وتعالى قلبي كل التقي النقي ينسان قرته صافي في العقيدة والإبادة قلب صافي قلبي كل تأكبر اللي تفتو نقطة جزء دلي دلي دبي تكربوا دليتان دلي دبي تكجورا شوم ستيج اللي تلم قوته في تقلبيته إذن قلب صافي كل سن في العقيدة عقيدة خيزت والعبادة عبادة خيزت والمعاملات لا عقيدة خيزت وان قبرت خيزت ربي خيزت عقيدة خيزت كل تو والعبادات عبادة قوت خيزت قلبين تكل كل تو صلاة جزء الله قلت صلاة في ون شفتك أهما قلبي والمعاملات وان دلي غرغرتي سيغلي وان بيتي غرغرتو خيزت سيغلي eri bagala yadirre yada bar yada garte cinki yechu ngati gije beitati nyani ni sol kasu mala siyale arri ol kasa wo magarte adadara sanakas dubbi garte taksib ne bekar dubbi manu ti garte dalla sutwa walida kenya namni gije are gasri ki tka dura gasri ki nakeja gije are o khadini jamfa garte tolka كس يجي في ما قرتي كنت والكو سن دكتور أبيك سيقوله أمانو ترابين وستي مجرة ترابين كقرتي تقول اللي سن أكس يبا تنافو إذن قلب نقي كل صافي سيقوله كل أجايبه والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا غلا جبا بقرتين وخيسا كاين جبا أبدا قارمتي قديم مجبتات تكو جولينغل أما ما رئيسا لكم وصنما ما رئيسا وصنو الراديس تك غستي نماس يلا نفتو سبني نماس يلا نفو تك خادي يلا تنغر سيغله غلا للذين امنوا اور ربي اور الاسلام ور مسلماكم بو تاني بنعمل خلاص تايتو يا دقنا كواني في غرتين نغيا كواني في غرتين قلبي ساقل كله يا اخي غلا للذين امنوا غلا جبايتو فسلامة الصدور خلق جميل فسلامة الصدور قمتي نجيتون خيسي خين نجيتون خلق جميل والله تأبيا بريد ربي سيخن الراتك بقواد وخصلة حميدة قود فارفما بل نعمة من نعم التي توهب نيما قرتي أكار ربين كنو يوف لأهل الجنة والرجنة في جزء قرتيسان حينما يدخلونها ويتسان جنة سينا درا وني ربي سبحانه وتعالى خنوف لا مال جي ربي سبحانه وتعالى ونزعنا ما في صدورهم من غل
إخوانا على سرر متقابلين جنة جديد سينا وانا كيس يروح وفا خيسا باس رسول الله صلوات ربي السلام عليه جبريل دورا قرتي جزي قردوفو مال كيسادك ترتورا قرتي قلبي تنا خيساتي بو روسي مال قده جبريل قرتي وپراسونا جايبا قده ترتورا خيسا هذا هم قود شيطان آتي جي لا سنتونو خيسا جيرا بالله عليك إذا مال قدو قمنا قرآن ذكري صلاة أكسي جرخينيا إسرتي الإريسي نجات السلام عليكم ورحمة الله وبركاته